أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نن به مونږ تاسو ته د اعوذ بالله او د بسم الله ترکیب منطقي هغه ذکر کوو چې تاسو به د اعوذ بالله او د بسم الله ترکیب منطقي هغه څنګه کوئ. نو اول مونږه د اعوذ بالله ترکیب منطقي هغه ذکر کوو. اعوذ بالله من الشیطان الرجیم. اعوذ محمول بحمل اشتقاق حمل ترکیبی حمل هو ذو هو. ضمیر درو مستتر موضوعش جزئی نزد متعیرین و کل نزد متقدمین. بالله الى آخره متعلق محمول. موضوع با محمول و متعلق محمول قضیه حملیه ثنائیه شخصیه مخصوصا نزد متعیرین و محمله نزد متقدمین خارجیه بیتیا غیر معدوله محصله موجبه. بیا ورته وګورئ. اعوذ بالله من الشیطان الرجیم. اعوذ محمول بحمل اشتقاق حمل ترکیبی حمل هو ذو هو. ضمیر درو مستتر موضوع جزئی نزد متعیرین و کل نزد متقدمین. بالله الى آخره متعلق محمول. موضوع با محمول و متعلق محمول قضیه حملیه ثنائیه شخصیه مخصوصا نزد متعیرین و محمله نزد متقدمین خارجیه بیتیا غیر معدوله محصله موجبه. بسم الله الرحمن الرحیم. مرکبی ناقص غیر تقییدی متعلق است به محمولش مقدر مؤخر که ابتدیع و یا که اشرع باشد. کله بسم الله ترکیب کوي څنګه بکوي. بسم الله الرحمن الرحیم. مرکب ناقص غیر تقییدی متعلق است به محمولش مقدر مؤخر که ابتدیع و یا که اشرع باشد. بعض ابتدیع و یا که اشرع. اشرع محمول به حمل اشتقاق حمل ترکیبی حمل هو ذو هو. ضمیر درو مستتر موضوعش جزئی نزد متعیرین و کل نزد متقدمین. موضوع با محمول و متعلق محمول قضیه حملیه ثنائیه شخصیه مخصوصا نزد متعیرین و محمله نزد متقدمین خارجیه بیتیا غیر معدوله محصله موجبه. انور بسم الله کی ګڼ تراکیب کیږي. صحیح دی.